راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرا سمعتي نايلومي عربي شمون تطري كلتاشان عسران حدن فنونا يفلم الله زينا كان قدمينا على المسنو سعر كيدما حدا كفال تحستنايو مكاتالكم بخبرنا عدم سراوي السودان كاب إثيوبيا استفنوا كلتا متقعتات كم زفشلة قليسو إثيوبيا بجرقا جرقي زوفرا عبيتنا وتساعد تكالات نكبيد كساراتات تقاليعن فليلو خبرات هاقرات بزعباه من مقرح سلطان حدش منقست نمزتاي نبي من آتيو هذه إذاعة إرنا ناب زرزر زينا مسن سجر دما سراويت السودان كوجن إثيوبيا استفنوا كلتا متقعتات كم زفشلة وتهدراوين منشطات السودان بمتقاس سودان تريبين حبيرو اتياب سومون زي ساري باب استبالي كبابيتات الفاشيغاز تخيده كلتا متقعتات سراويت السودان نزحزو سفيح كفال مريت نملاس زعلم من بارو تحبيرو سراويت إثيوبيا بملشا كل الامحران كبت برتات نتسنيو نتمتقعتي كم زكايدو زحبرو وتهدراوين سب سلطان سودان بحيلتات مكلخال سودان تمكيتو كملس كم زخاليوم تقيسوم السودان نلعل 26 عامتات بإثيوبيا تتحيزو تصنحي سفيح كفال مريت نزب زحي كفالو اب تحتي قوصرا كم زئتوتو الرقاقيص الله إثيوبيا بوغنا السودان نتي بكوميتي دوبات كلتين هاجراس تبصح سممع بمتحس دوبات إثيوبيا سجيرا متقعتي فصيما كتبليا توقز زلا سراويت السودان نتسفيح كبابيتات الفاشيغا كقوصاصرو زخاله دحرت زحلفه قنيات بسراويت إثيوبيان مليشان استخايدلو متقعتي ابزكايدو ناي غبره ملسي سرحيتاتيو أبتين السودان إثيوبيان كسحاب صنحه سفيح نحرشا مريت زنبرو مبزحتهم تولدو أمحرا زخونو أشحات إثيوبيان اتمريت أب تحت قوصر السودان دحر متاو ناب غوندرن كالق كفال كللات إثيوبيان تبتاتينوم يركبو أزي كمزيلن كلو سودان إثيوبيان بدوب تسابيبو ولعنو أبزلو أجيت بزملكت بريزيدنت إسياس أفورقن زقربو ناي شمغلنا تبغسو سودان كمزنت أجتو دبلوماسيان منشطات أميتهم أب إثيوبيا بجرقا جرق زوفرا عبيتنا وصاء تكالات نكبيد كساراتات تقاليعن مهلاون تحبيرو بفلاي أب كل التقراي أبستخايدا كوينات ناي إيطاليا بنغلاديشن تشاينان زركبن بوحدو سلسة عبيت تكالات قليان كبيد عنوة وريدون كالو دما مسزلو كونتات تقليلا دويلان ينزركبا أبزي كل تعامتات أب حيالو كللات أب زركبا أب فيوري جرقا جرقن كالن وفري زكايدا ناي وصاء كوبانياتات كبيد كساراتات كمزواردن يزفلت أبزوان زدما بزيكاتي أب تقراي زغطل زلو كينات ديغا تهدسو أبزهنت زلو زلو كباب متكل ناي كل البنشانقول قمزن معراب ولقان زنتوغن غناون أنتلالي زلون ناي بيهر قجتات أبزي حدش عامت ني إثيوبيا بناي وصاي وفري كاب زيت أمتا هاقرات غير والو إثيوبيا كاب ناي وصاي كوبانياتات جرقا جرق تراي عامتاوي لعلي 100 مليون دولار أتاوي تركب من برايز قلت كسابة كلتاشن 17 أبز نبره تخطاطال عامتات إثيوبيا حنتي كابتن قلطوف كتباوي عبيت كمزقبات صنحة هاقرات مخانا تسبساب بانك عالم إتاكز أبرس زي أبد سعزة تكوره مهنات ديغات هادسو مهنات ناب ودب جيبوتي زرقاح من قد بابورن كالق لمعتاو بروجكتات تدماميرو إثيوبيا حنتي كابتن إناي وطسا وفري زاد تبابعة هاقرات أفريقيا نيرا انتغونه أبزي كل تعامتات بكل شنخاتا زنتوك زلو قجتات أبلعلي زنبرنا وطسا وفرتات عنوة تاوريدو تراي زيكونه نمتساي ناي وفري مدبات زنبرن تكالاتون كهدم مخانو يتنتن نزز حلفه استات 100 عامتات كوجن وروجن عرفا زي تفلت إثيوبيا حزبها بدغنة انتميتن إنها تجرفه مرحتا نزينا استات حد زمن لجيبوا زلو حماق مسلي نمقيارو وابكند السرحو نابت مساسالي كنت يملسوا مهلاويوم بزت تفلالي وجنات زوكاسو فليلو خبرات هاقرات مارتين غريف بزعبان مقرح سلطان نايت زحلف غنيات زقومي حدش منقست يمن بزملكات نمزرب ناب عدن كم زأتو يتحبيرو اتفليلو خاب يمن ابتصنحلو كلتا معلتات مزت تفلالي وغناتن سب سلطان نايت حدش منقستن كم زت تزراربي تفليتو كابينة منيسترات نايتي بسعود عربن حبرات اماراتن زدقف كلتا وغنات زقومو حدش نايلفنت منقست يمن زحلف سمون ناب كتم عدن ابزات ولوز نبر اوان اب معرفو نفرتي متقعتي تخايدو لنيرو بتمتقعتي أبلعلي أبالات كابينة منيسترات زبصح قدات كوانت زي نبره أب تخبابي زنبرو أبالات سقطان كالوتن زركبوم بوحدو 26 سبات قنا تقتيلوم يوم سعود عربن حبرات اماراتن نحوتي زقلله نايل فنت منقستي أبرياد كقوما كوان تخالا وتهدراون بوليتيكاون ميزان حيلة هاجر تقوزاتيرون نزلو حوتي زي بلو زتا سلام يخون من مقرح سلطان زوم تصلوتي كم زيلو تنتنتي بوليتيكات هاجر يردو
ዜና ተፈጺሙሎ ዕላል ምስ ንጉስ ዓርከይ ዝስዕብ ትሕዝቶናዩ ደጊምና ክትከታተሉ ንዕድመኩም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ዕላል ምስ ንጉስ ዓርከይ ኮሮና አጥይላት ነበር እጅስ አይወጣና እንጽምብር ማለን እኔና ኩዕሶ ተጋጥምኩም ደቆም ኤሚሊ መቼም ነብሰይ ከመስሐቅ ይኸትወስዲያ እንዳኸው ይሰዳ አባይታ ዘሎም ዕባለታ ድረስ ይካይለኻ ደናይ ማለት ካዩ ነዝኸ ምዕጻው ናብዚ ገደደ ምዕጻው ዝኣተናየ ማለት ካዲ ምዕጻው ደሞ መንግስትና ክሳዕ ክንደይ ጥንቆ ምዃኑ እኮ ይዘርየካ ሕሰብሞ ሰለስተ ሰባት ጥራይ ኮይም በዛ ኮሮና ሞይቶምና ዘለዉ ዘውዲቱ በሉ ዋይለ ዝጀመርኮ ጎስጋስ ከዓ ይስዓብኩሞን ድሕንግና እንኳዕ ከምቲ ጸላእትና ዝምነይዎ ዝነበሩ ጊራ የጥቃዕትና ኩሉ ጊዜ ደም ጸላእቲ ክህልውኻ ንጉሰ ኩሉኸ ብዓይነት ጸላእትኻ ጥራይ ዲኻ ትሪኦ ኣይተዓሽሚሊ ኤርትራዊ እንተኾንካ ኩሉ ከም ዝኽንዓልካ ይትረስእ ነዚ ኣብ ልዕሊ ኮሮና ተዓወትናዮ ብዙሓት ከም ዝኾንዕሉ ትፈልጥ ኣፍሪቃ ብፍላይ ድማ ኤርትራ ብኮሮና ክትውዳእ ዝብሉ ዝነበሩ ሕጂ መልዕሶም ቅርጡም ኣለዉ ስለምንታዮም ብዙሓት ዝቐንዑልና ንናይ ሸነኽናዮም ዝቐንዑሉ ዝከ ጎዝጎዝ ካሃበኒ ካልእ እስክሕራ ይጽንሐልና ሚለ በዛ ናይ ኮሮና ጸላእትና ኣይቀንዑልና እዮም ዘለዉ ኢልካ ትግምት ነዚ ብፈረስን ብብሽክለታን ንንቀሳቐሱ ዝነበርና ማለት ካዲ ናይ ብሽክለታ ዳ ንኽንደይ ሰብ እንዲያቕኒኣ ነይራ ርኢኻ የለ ተዓጻጻፍነት ዝህዝቢ ሓቡዝ ዝህዝቢ እኳ ናይ ባቂ ዝሕብነካ ፈጺሙ ኮዩ ዘይፅዓድ ዝህዝቢ ዓወት ንሓፋሽ ከኣወስኸላ በል ሕጂ ዳ እንታ ኮይኑ እቲ እተዓጻጸፈሉ ሜላ ተኸልኪሉ ንስኻ ኸ ከምዞም የዋሃትኻ ኸንካ ኣብቲ ንጉሰይ ተባሂልካስ ቁሩባ ነቲ ውድኣዊ ኩነታት ተረዳእዮ ሳላው ሕሉ ለካይዳ መንግስትና ደይኮነን ግዳያት ወያነ ባ ኮሮና ከም ወንዲሕና ተረዲእካ እዛ ኮቪድ ሓዳስ ወያነኹም ያባ ኮይና ኤርትራ ትመስል ሃገርን ኤርትራዊ ዝመስል ህዝብን እንትሒዝካ ደእሞ ለፀባይ ትኽእልዎ ግድን እዩ አንተ እንታይ ተስፋ ዝቑርጥ ዘረባይኻ ተስማዕኒ ዘለኻ መንግስትኻ ሜሉ ወይ ክቕይርን እዩ ማለት ድዩ ተስፋ ይትቑረጥ ዝዓርከይ ሕጂዚ ነዛ ኮሮና ዳግመይ ክንዕወት ኣለና ማዕሲና ቀዳማይ ተዓዊትና ኣላ እንተወዲሩ ዳከ እንድዩ ኣብ ኣሜሪካ ክንደይ ሰባት በዚ ሕመም ከም ዝመቱ ኣይሰማዕከን ዲኻ ሕሰብ እስኪ ኣሜሪካ ተኣክልሲ ዳርጋ 400,000 ሕዝቢ እኮ እዮም ሞይቶማ እምበር ዶ መንግስቲ ኣለዎ እንኮይ ዝብለካ ሕሰብ እሞ ህዝቢ ስመራ ብምሉእ ክመውፂ መንግስትና ንኣብነት እንታይ ምገበረ ኢዱ መሓወሰ ሰክት በጃኻ ኣይ 3 ሞይቶምን ኣይደ እንድዩ ዝኹሉ ሓልት ዘርኢ ዘሎ ነዚ መጓዓዝያታት ርግጥ ኣቢሉ ሒዝዎ ዘሎ ማለት ካድዩ
كايتوتو الكايا كندير لا زي تسمع سب بفقد أسبيزا جزء من كسقز غل أكاب قيلن بقرا طراي كون ግን ኣለዎ حكي بمشكلة وانا كيف كفكدو الكادلة ندم زكوتا تصور تحسب له من دخل بمشكلة زهر مسي كم يجرم يمدو كبلو لدير فرسن بمشكلة انكو قوي للقيا كوميلوم ديوم كالكيلومان نجد أما من قسينا تقول دايري إسلازلسي قلت حسبه له أنا نابناتي لك ንኣብነት እንተኾንካ እሞ ሰብ ብረት እንዲኦም እቶም ዝቆፃፀሩ እቲ ብረት ንምንታይ ድዮም ዓጢቐሞ أنت نسخن كوعكم كمرح زهجر بتيز مودة كان نيركا ብራይ ራእሲኢንካ እምበር ብጥይትን ብዘይጥይትን ዝቐትለካ መራሕስ ኣይሰኣንካን ዝሰኣንካየስ ርእሲ እዩ حنقول تزيل وندعمو كم يجري كادر كوينة ናይ ባሕቂ ግና ንጉሰ እዚ መንግስቲ እዚ ህዝቢ ከይሓምም ኢሉ ድዩ ንቑሉ ርግፅግፅ ኣቢልዎ ዘሎ ነዚ ዳይሞ እንታይ መልሲ ደሊኻ ኣሎ መንግስትና ካብ በረኻ ህዝቢ ዝወፅእ ዶ ኣይኮነን እዩ ከመይ ኢሉ ዳዩ ካብ ብራኽና ወፅዩ ካባኻ ይበልኩኻ ካብ ሓፋሽ ዝወፅእ እዩ ከምዚ ካብ ሓፋሽ ተመሪፁ ማለትካ ድዩ ንስኻኻ ምርጫ ጥራይ ክትብል ኮይኑ ካብ ካልእ ኣመራፂ ሓሳብ ዘይተቐደድ ሰብ ኮንካ ተሪፍካ ኣብ ግዜ ናፅነት እንድሕሪኡን ህዝቢ እንታይ ኢሉ ከም ዝፅውዕም ዝነበረ ኣይትዝክሮን ዲኻ ደቅና ቆዩ ዝፅውዕም ነይሩ ዝዝክሮ እምበር ከመይ ዘይዝክሮ ኣብኡ ከለኹ እውን ኣብ ትሕቲኦም ከም ዝኣረኩ ይዝከረኒ ኣሎ ወይለከ እርጋንዳ እሞ ባህርያዊ ሕጊ እኮ እዩ ሕጊ ብንእስነት ዘይዓደለካ ኣደልለኻ ንእስነት ምምንጣል እምበር ምዕዳልሲ ኣይክእልን እዩ በዛ ደቅና ዝበልከያ ፀዋዋዕ ግና ሓደ ሕቶ ኣብ እምሮይ ኣምፂኻለይ ጥዕም ጊዜ ዶ እዚኻ ኸይረካ ሕጂ ደቅና ዝብሎም የብሎምን ነቶም ደቅና ዝብሎም ዝነበሩ ብጓቐት ኢሎም ንሳቶም በጊዶም ደቅና ዝብለሉ ግዜ በፂሑ እዞም ትሪኦም ዘለኻ መራሕቲ ግና ደቅና ክብሉ ዝኽእሉ ይኮኑን ንባዕል ንስኻት ደቅና እንታይ ልምኹም ዳ ብጓቕት ቀስልዎም ደለኹም መራሕትና ኸኣ ኣቦይ ክስቶ ኣደይ ክስቶ ኢልካ ክፅውዖም ኣይምችኡን እዮም መንዳ ኢልና ክንፅውዖም ኢና ብፀይቲ ኢልካ ክፅውዖም ብፆተይ እሞ ዘይኮኑ ንስኻ ኸ ብፃዮም ክትከውን ዘይትወቅዕ እምበንሳቶምሲ ማዕርግ ብፃይነት ተላበሱ ሓርበኛታት እዮም ሓርበኛታት ተኾይኖም ዳ እሞ
ንዓይ እውን ከም ብፃዮም ክርኢኒ ዝግብኦም እዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣንቢበ ትብሎ ብጻይነት ዲኻ ትብል ዘለኻ የኢንስኻ ዘይፈልጥኾስ ከም ነብሰም ገይሮም ከፍቅሩኻ ቅድም ቀዳድም መትከልካ ንጭር ክኸውን ኣለዎ ኣነ ሕጂ ብጻይ ክበሃል ክንደይ ወሲድለይ ወረገሊኦም ገዳይም ካድራሲ ብጻይ ክብሉኒ ብዙሕ ደስ ኣይብሎምኒ ይርዳእ ኣሎም ከ ንሕና ሲ ገና ኢና ዘለና ኖ ካብኣቶም ንማሮ ብዙሕ እዩ ዘሎ ንሳቶም ከ ካባና ዝመሃርዎ ኣለዎም ዶ ንፍዕ መምህር ንርእሱ ተማሃራ እዩ ዝብል ፈሊጥ ዲኻ ከተስማዕኒ ደሊኻ መርዒትናስ ካብ ገባር ክመሃሩ ደሊኻ እዮም እዚ ቑሉ ተመክሮኦም ረሲዖምሲ ናካ ምዕዘምዛም ክሰምዑ ደሊኻ እዮም በዓል ንስኻሲ ተዓፂና ዝብላዕ ስኢና ሰብ ወፊርካ እቱ ገንዘብ ክገብር ኣይከኣለን ገለመለ ዝብል ሽግር ዘይኮነ ሽግር ኢኹም ከተስምዕዎ ንሳቶም ግና ክንደይ መስገደል ዘሕልፉ ክንደይ ጽምዕን ጥሜትን ተፃወርሲ ሽግር ሓላፋይ ምዃኑ ቀደም እዮም ተማሂሮሞ ሽግር ሓላፋይ ምዃኑ ፈልጥዮም ዲኻ ዝበልካ ይፈልጡም ፈረኻን ሕጂ እውን እኮ ዳርጋ ሓሊፉልና እዩ ነይሩ ወያነ ደምሲስና ኢልና ከነሰርሑና ሓሰብና እዛ ኮረና ኸ በቃ ኣጻፍራ ብሊሓ መፅአትና ሕጂሲ እዚ ክታበት ጽቡቕ ገይሩ ክሳዕ ዝዝርጋሕ ተተዓፀና እሞ እንታይ ፀገም ኣለዎ ንኽንደይ ኣዋርሕ ማለትካ እዩ እንታ ወዲ እንታይ ኮይኑ እዚ ኣድሓ ቀቢልካ ምጥመት ዝብል ተዓካ ዘሎ ኣዋርሒ ተዓፂና ኢልካ ክንዲ ዝዓቕሊ ምፅባብ ኣሎ መንዶ ብጥሜት ሞይትና እዩ መንግስትና ኸ በዚ ህዝቢ እዚ ቁሽኒ ኩሉ ግዜ ገላ ከም ዝበለ ሕሲ ይፈልጦ እዩ ኣብ ካልኦት ሃገራት ዋላ ተንሰልጢነ ንብለን እቲ ህዝቢ መዓስ ነቲ መንግስቲ ሰምዖ ኮይኑ ናጽነት ናይ ትግፉናን ኢኹም ኢሎም ኮዮም ዝካትዕዎም ዋላ ሰልፊ ዝገብሩ ንሕና ግን ኣብ መንግስትና ንተኣማሚን ኢና ከመይ ጌርና ኸ ናጽነትና ገፊፍና ክንብሎ ባዕሉ ዘምፃልና ናጽነት ንሕና ብልዕሊ ኮይንና ያለ ሃበና ክንብሎ ንስስ ናጽነት ሃበና ክንብሎ ይንኽእልን ኢና ከም ናትካ ርእሲ ዝሓዙ እውን ስለ ዘለውና ገና ሓይልና ክሳዕ ንፍልጥ ኣርእስና ኣብ ትሕቲ ዘን ዝደኸመ ኣጋር መራሕትኻ እምቢርና ክንርገጽ ከም ንቡር ክንወስዶ ግድን እዩ ማሕጊስ ሰብ ነዚ ምዕፃው ተቃይሙ ንግዳም ይውፃእ ናሕድዱ ይለኻኸም ዲኻ ትብል ዘለኻ ከምኡስ ኣይበልኩን እንታይ ከም ዝብል እውን ጠፊእኒ እዩ ዘሎ ንምንታይ ዳ ደሊኻ መንግስቲ ናይቲ ዘዋፅእ ዝብሎ ገብር ኣሎ በዓል ሚሊ ዳ እሞ መፅሓፍቲ ኸተንብባ መፍለጥ ክን እንዲያ ክንወዲድክን ዘለኽን ወይንና ዳ እዞም ሕውሳት እምበር ንስኻትኩም ክትሓልፍዋ ኢኹም ዳሃይ ሰራዊትና ኸ ኣለካ ዶ እታ ወዲ ከመይ ሓበሬታ ክትዕዱን ኣይትፈትር እንድዒ ዝበለትኮ ይብለይ ካላስ ትምሕትም እያ ወላ ሕንቲ ኒበኩም ሓበሬታ ይብልናን ከምታ ተረጊፅናያ ዘለና ኣእዛና እውን ንግዚኡ ርግጥ ኢለን ኣለዋ እጆኸ ግን መንግስቲ ንኹሉ ክረህቦ እዩ